سائیں شریف آتش صاحب۔ سائیں شریف آتش صاحب۔ مخلص صاحب، میݙی اللہ سݨی ہے۔ اللہ تبارک و تعالیٰ سلامت رکھے تمام دوستوں کو۔ پنجابی ادب دا ہک ٻہوں وݙا ناں ساݙے کول موجود ہے، جناب سجاد راز صاحب، اللہ سلامت رکھے۔ آصف بھائی، قدم قدم تے سنبھال رکھدن، قدم قدم تے سنبھال رکھدن، ݙکھیں دا ہر دم خیال رکھدن۔ علی دے پتریں دی ایہا صفت ہے، وفا دا رستہ بحال رکھدن۔ اور امن دی سوہݨی صدا، مہربانی سئیں، امن دی سوہݨی صدا حسین ہے، تے دین حق دی بقا حسین ہے۔ ہے کربلا دا حقیقی منظر، وفا عباس دعا حسین ہے۔ مہربانی سئیں۔ دوستو، ہک غزل دے کجھ شعر۔ کہیں کوں کہیں دا غرضا کائنی، رکھ محتاط رویہ۔ کہیں کوں کہیں دا غرضا کائنی، رکھ محتاط رویہ۔ ہر کوئی اپݨے آپ تلخ ہے، کون ہے کہیں دا تھیا۔ اور شعر ݙیکھو، ساݙے کیتے ݙکھ ہن، درد ہن، مونجھاں تے ارمان۔ ساݙے کیتے ݙکھ ہن، درد ہن، مونجھاں تے ارمان۔ ساݙے کیتے مونجھ ہے ازلوں یار دا خاص عطیہ۔ اور شعر ݙیکھسو، من ونڄ، من ونڄ، اوکھا کم ہے، بچ ونڄ جندڑی جیوی۔ اڄ کل تیکوں تھیا ودے عشق دا جیڑھا سیا۔ اور شعر ݙیکھسو، اے ٹھڳ باز زمانہ سارا کوڑ دی منڈی وانگوں۔ اے ٹھڳ باز زمانہ سارا کوڑ دی منڈی وانگوں۔ کہیں تے کیا اعتبار کریجے، لوکی ݙیندن لیا۔ اور ڈاکٹر نذیر صاحب، تہاݙی نذر شعر ہے۔ اوکوں آکھیں مجبوریں دی جیل اچ قید ہاں جیویں، میݙے پیار کوں ماری ویندے بکھ دا انت قضیہ۔ شعر ݙیکھسو، جیندے نال ہاں مخلص تھیا، اوں ہے ݙنگیا آتش، میݙے نال ہمیشہ کولوں رہ ڳئے اے المیہ۔